بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، درملک ءَ، ہمایانی ہوار وش بہ بات، خوش بہ بات، شگر انچ بہ بات۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد سہب ءِ وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکا۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگا، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکا۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا وشی سہبے وشی سلام۔ انچو کہ شما زانتا من شمئے میزبان کئے؟ کئے؟ کئے ہم شمئے میزبان؟ انچو کہ من شما درا امروز چارتا، شمارا منی نام خبری، بلے ہما مردم کہ منا اولی رندا چارگا آیانی واسطہ من وتی نام گوشگ کپی۔ من شمئے میزبان ہما بلوچ، یک رندے پدا شمارا وش اتک کناں شمئے وتی مراگش وشی سہب ءَ۔ گلیں چاروکاں، شما انتظار کنگا اتا کہ مئے مرچیگیں مراگش ءِ مئے گیسٹ کئے اور مئے مرچیگیں مراگش ءِ ٹاپک چے بیتی، گڑا شمئے انتظار ءِ وہد ہلاس بوتا۔ ما مرچی شمئے زیادہ وہد نہ زوراں، ڈائریکٹ رواں مرچیگیں وتی گیسٹانی نیمگا۔ شمارا سجنا چہ پہلے ما گوشاں کہ مئے کیمرہ مین جو استی، مئے گیسٹ شو بکا اسکرین ءِ سرا، ای بعد ما شمارا آیانی ناما گوشاں، شما منی گیسٹ چارتا پجا ہم کارتا کہ اے کئے انت، چیا اے آلریڈی فیمس انت۔ ما گوشاں کیمرہ کمو منی گیسٹانی نیمگا بچکرین، بچارتا کہ مئے گیسٹ کئے انت مرچیگیں۔ فوکس بکنے مئے گیسٹانی سرا۔ سجنا چہ پہلا جو اے گیسٹ مئے کرا نشتا، اے گیسٹ اے عمار صاحب، اور دومی نیمگا اگر من گوشاں دگہ گیسٹ نشتا، آئی ءَ را گٹارے دستے، آئی ءِ سرا فوکس بکنے۔ آ استی مئے گیسٹ عبداللطیف۔ اگر من عبداللطیف ءَ گوشی گڑا منی وتی برات ءِ نام عبداللطیف، ما آئی ءَ را کدی پورے نام ءِ سرا توار نہ کتا۔ انچو لگی جیسے من سبک سبک ءَ نام گرگی آں۔ السلام علیکم، وش اتک کناں شمارا وشی سہب ءِ مراگشا۔ وعلیکم السلام۔ دوئیں ایک ساتھ جواب دگے تے، ٹوئنز ئے تا۔ جی، برات ئے۔ برات، برات ہی نی الگ الگ جواب بدے تا۔ اوکے۔ شری، منا بگوش، وش ئے تو، طبیعت وش ئے تے؟ الحمدللہ، طبیعت وش ئے منی۔ تو چون ئے؟ تو وش ئے؟ منی بھی شکر ہے، الحمدللہ۔ طبیعت وش۔ چون لگگ ئے مرچی سہب ءِ سر مئے مراگش اتکگ ئے؟ باز وش لگگ ئے ماشاءاللہ، تو شکر گزار ئے شمئے، شما مارا انوائٹ کو اور باز خوشی بیت مارا۔ تو بگوش، تئی جواب بھی ہمے سیم ئے۔ اے وہ سیم بھی۔ اصل مارا عادت بھی نہیں نا، عادت بھی نہیں سہب ءِ سرا پاد آیگ ئے، واب بھی پورا نہیں۔ لیکن چے کنے ما اتکی۔ بچا، ما یک گپے کناں گلیں چاروکاں۔ ما ہر ٹیم وتی مراگش ءِ توکا شمارا گوشاں کہ اگر شما جلدی وپستا، جلدی پاد کائے، مئے صحت ءِ واسطے شر ئے اور اے شر ئے، شمارا اپورچونیٹی بھی ملی اگر شما سہب ءِ سرا مالا پاد کائے تا۔ بچا مئے گیسٹ نشتہ گوشی کہ مئے واب پورا نہیں، گڑا گپ ایشی اگر اے جلدی بوپتی اور جلدی پاد بیت کہ جیسے کہ مرچی شر چونے شر اپورچونیٹی ملتا، اپورچونیٹی ملتا۔ اور اے کجا اتکا نشتا؟ وش نیوز ءِ ٹی وی سرا مردم ایشی چارگیاں۔ اور اے وش نیوز ءِ وشی سہب ءِ مراگش اتکا نشتا۔ اے اپورچونیٹی اگر اے سہب ءِ سرا کم دیرا چہ پاد بیت کہ ایشی کرے چہ مس بیتگا۔ ہمے گوشنتی کہ مارا شپا جلدی وپسگ لوٹی اور سہب ءَ جلدی پاد کائگ لوٹی۔ چہ ما جلدی پاد کائیں، مئے نصیب مئے انتظار کنگا بی کہ مرچیگیں روچ اتکا مارا چی کنگی۔ گڑا مارا وتی عادت بدل کنگ لوٹی۔ سجنا چہ پہلا عمار صاحب تو وتی باری ءَ مارا بگوش۔ منی نام حماد اے، منی تعلق لیاری ءَ چہ، بغدادی ءَ چہ استے۔ ویسے ما سنگنگ اکا شوق نہ بیتا، ما کچھ سنگت دیستاں وتی، آ وھدا چہ منا کمو شوق چڑھیت، پدا آئی ءَ چہ رند منا عبداللطیف ءِ گونا مو ملتاں۔ گڑا اب چہ کنٹینیو کو دیما شتیں، شمے دیما ہی ما۔ عبداللطیف ءَ تئی گوما ملت نی، تو وتی باری ءَ مارا بگوش۔ منی نام عبداللطیف اے اور من چونائی ءَ بغیر گٹار ءَ پہلا سنگنگ کتا بیتگوں۔ گڑا دوست یاراں گوشتا کہ مطلب انچو کنے، گڑا من مردمے بیتا اودا چارت کہ یا گٹار پلے کتا، گڑا من سوچتا کہ آ کنگے، گڑا منی گونا بھی بیت کت کن۔ گڑا منی یک چشنی لائف اتکا استے کہ من ہار نہ مناں کوئی بھی چیزا چہ نا، لیکن کچھ کچھ جاگہ انسان ہار دنتے۔ تو من گٹار زو، یوٹیوب ءَ چہ کچھ ہیلپ زو، کلاسز زرت آن لائن، پدا ای بعد حماد ءَ گونا منا ملت، آئی بعد ما اور کار کتیں، بینڈے بنائینتے، یعنی شکر اللہ مئی پورا تقریباً ہشت کسی من بینڈے توکا پورے کار کنگے درو لیاری توکا۔ واو، باز شریں چیزے۔ طرز بینڈے ناما چہ استے۔ انچو کہ ادا عبداللطیف صاحب نشتہ اشگو کہ منی واب پورا نہیں، گڑا چی کنی؟ لہتے منی گل چاروک بھی نشتگاں، آئینا بھی ہم واب، سہب ءِ سرا بیتے نا، مردم کمو واب پورا نہ بیتے، انچو بیتے۔ بلے آئی واسطے شمارا ورک آؤٹ کنگ ضروری۔ جب ما ورک آؤٹ کنی، گڑا ما صحت مند بئی اور مارا یک ورک آؤٹ یک عادتے لگی۔ انچو وتی گل چاروکاں امروچ گوشے کہ مارا ورک آؤٹ کنگ لوٹیتے۔ اور نی مرچی کہ میں ورک آؤٹ ءَ شچ کروائینی اور ورک آؤٹ چی بئی، جب دو سنگر مئے کرا اتکگا نشتگا اور آئینے گٹار بھی گونی، گڑا گڑا مئے مراگش ءِ بندات ءَ یک سوبے بہ بی تاکہ عبداللطیف صاحب ءَ را چو واب ءَ گتا کہ واب پورا نہیں، آ بھی کمو گار بہ بی۔ اور شما مارا کجام سانگ سنائینے؟ بالکل، میں اشکنگ لوٹیں۔ تو کلو مکن زیبا، من تئی لوگ ءَ نیایاں، من شر تو گریباں، ترا دل ءَ ندایاں۔ سوچاں دولت و زر ہما دنیا ءَ نچاراں، تو من ءَ دوست ئے، من ترا دیدگ ءَ داراں۔ تئی آہوکی چماں من ءَ جادو کتا، تئی آہوکی چماں من ءَ جادو کتا، تو نیائے ترا را بچاراں پدا، توبہ توبہ۔ واو۔ Thank you. واب ءَ چہ پاد اتکے؟ گلیں چاروکاں، شما زاناں شما بھی واب ءَ چہ پاد اتکے تا، گڑا جلدی جلدی ناشتہ بکنے تا، چی ناشتہ مئے صحت ءِ واسطہ باز شریں۔ شما واب ءَ چہ پاد اتکے تا۔ گڑا انچو بچا یک سنگرے کہتے نا، نی سنگر ءِ شوق بیتی سنگنگ ءِ، اور ما ہمے کار کو تاکہ بلے کمو واب ءَ چہ پاد کے مارا گانے سنائینی۔ اور شما منا وتی سانگانی بابت ءَ گوشتا۔ سجنے چہ پہلا ما تو منا بگو۔ تئی وتی کوئی سانگ ہستی؟ منی وتی تو کوئی سانگ نیست، لیکن منی برات ہیں۔ اے سمجھے، اے بھی وتی سانگ ہے۔ منی یک سانگ استے وادی پری نام سرا نا، کیال میوزک سرا یوٹیوب چینل ہے۔ یک ہمیشی کہ دیمتر کہ ما روان داتگے، آئی انگتا پورا کمپوزیشن تیار نہیں۔ جی منی بانک نام سرے۔ تو کمپوزیشن استاں وتی بازے، نی کار ما کنگے استے استے دیما روان دینے۔ صحیح۔ اور من وتی وانگ زانگ ءِ بابت ءَ بگوشتا، وانگ زانگ ءَ گوما چو کنٹینیو کنگ ءَ تا سنگنگ ءَ؟ سنگنگ ما وانگ ءِ نام ءَ سنگنگ کنگ ءَ۔ شروع ءَ چہ مارا سنگنگ ءِ شوق ہے۔ جو من بیتگاں، ما شروع ءَ ونتا بیتا، پدا کچھ فیملی ایشوز بیتا، آئی چہ رند ما وانگ یل دا، پدا ما سنگنگ ءِ توکا اتکاں، جاب کو سنگنگ ءِ توکا کافی ٹائم ما دیما گوستا، پدا اللہ شکر ہے۔ پدا حالات و بدلی با ہرچ مردمی ہے۔ بالکل، بالکل۔ ہمیں شمے دیما ہی سر جو ہستے۔ بالکل، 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 بالکل۔ تو لطیف صاحب؟ من وہ چونائی ءَ میٹرک کتا تو آئی ءَ بعد منی دل مطلب انچوشی کہ وانگ وغیرہ دل نہ گوشتی۔ من میوزک جب اسٹارٹ کو، یہ بعد دل ہی نہ کو دگہ چیزے بکاں تو ہمیں میوزک ءِ دنیا توکا خالی میوزک، میوزک۔ وانگ بھی ہمیشی، دنیا بھی ہمیشی۔ گڑا کجا چہ سکھگ ءَ ات شما میوزک؟ من چونائی ءَ مطلب یک استادے بیتا گولیمار ءَ، من ہمائی کرا کلاس زرتگی، کلاسیکل میوزک ءِ نا۔ سرسوج مارا یہ کمو باز کو، تو اودا روگ آیگ ءَ ایشوز بیتاں، گڑا یہ بعد من استاد ہمک مارا گوشت کہ مطلب وت ما ریاض بکنی وتی سرا۔ تو ہمائی اصل ما دن مر رہا تھا ریاض کنگ ءَ موت۔ منا حماد ءَ اور بینڈ ہمک مردماں من کلاس ءَ نندی ریاض کنی، وتی ایونٹ بینت آئینی واسط حوالے چہ ما سانگ سلیکٹ کنی، آئینا پرفارم کنی، پدا آئینی سرا کار کنی۔ نوکے نوکے چیز انچو روز پر ما کنان کنی۔ میں ایک جاگہ استے، ما اودا نندے مہر در کر کے استے، اودا شرے جاگہ باز، اودا کافی مردم کایاں، آئی نا مارا کافی سپورٹ کو، جاگہ مارا داتے۔ تو اے چیزے واسطہ مردم مطلب جاگہ ایشو باز بھی نا، مردم جاگہ نہ دیاں۔ لیکن آئی نا مارا جاگہ دا، باز سپورٹ کو، ما آئی نی کرا رویں کائیں، کافی ایونٹس آئی نا مارا دلائنت، کافی سپورٹ کو، اور کافی بینڈ ممبر ہم ہیں جو مرچی نیتکگاں، عدیل بھائی، سفیان بھائی، یہ جو میں استے سنجے اور کافی بچک استا میں گونے ہیں نا۔ درسانی تو نام گتا، درسانا السلام علیکم، منی نیمگا چی اور منی وش ٹی وی نیمگا چی، منی پورے وشی سوبے ٹیمی نیمگا چی، شمے واسطہ باز نیکی خواہشات، نیکی تمنا، شما سبز و آباد ببات۔ آمین۔ ثم آمین۔ اور جیسے شما سنگنگ ءِ جیسے مگو سکگ ءِ گوشتا نا، گڑا شما چون کانی اسٹارٹ کتا؟ سجنا چہ پہلے استاد ءَ چی سوج داتا سر آ، ہمے والا چین بیتا؟ ہاں، ہمے بیتا تقریباً، مطلب یعنی ریاض انچیں چیزے، ہمے کوئی چیزے تو بلڈنگ بھی تعمیر کنگا بے تو عجیب لگی کہ چے کنگے۔ جب آ تیار بی اشتی گڑا مردم گوشنتے واہ چی بنیتی۔ نا، بلڈنگ، چہ بلڈنگ ءَ مردم، باز مردم گندا نا تعمیر بہ گئی، جی۔ مردم ءِ سمجھا بھی اتکا، بلے سنگنگ مردم ءِ سمجھا نہیں۔ سمجھا کہ چون ہے؟ نا، ہمک کے مردم ءِ سمجھا۔ چون ہے؟ آ بلڈنگ بنی کافی مردم آئی ءَ چاراں، انچو یک اسٹار بنی آئی ءَ بھی کافی مردم چاراں۔ بالکل، بالکل۔ اسٹار ادا چی در کیت، یک سنگر در کیت، مئے براتا چا کیف خلیل ءَ۔ ہاں، درد دیما شو۔ چکا مردم زانگے ہاں۔ بالکل، آنی ہما بالکل۔ بلڈنگ ءِ وانندے۔ آ تیاری بنتا یہ زاننتی نا، نی ایشی پشتے پوزیشن۔ جیسے ما اگر گپ جنی بلڈنگ، جیسے تو گو بلڈنگ بن گئی، بلڈنگ بنگا لگی، پہلا جاگہ خدائی بئی، پدائی توکا ملبہ جات مان با، پدا سریا مان با۔ اے دور سے چیز ہمک کے مردم آرا پتہ ہے کہ بلڈنگ چی وڑ بنی، چی ما یہ گندگئی۔ بٹ میوزک کے چون چی وڑ سکگ بی، اے ہما مردم زانتی، ہما جو کلاسز زیرگے ہیں۔ اور آ جو مردم سیریس بی ہے نا، آ مردم اشیا زانت۔ اور آ بھی سکاں، اور میوزک انچی چیزے جو من سمجھا، یہ تو مطلب تئی روحانی بیتے نا میوزک۔ یہ ترا سمجھو گاڈ گفٹ ملی۔ ہرچی گانا جت نہ کن۔ کسے چو دنیا توکا بازے کس کلاس زیری، لیکن باز کم مردم انچی درکا جو دیما درکا شت کو نصیب بھی استے۔ بالکل۔ تو من یہ چیزاں ہمیں سمجھا کہ اگر میوزک تو تی سب کو سمجھے، نہیں میوزک ترا چیزیں دنتے۔ اور باقاعدہ یہ نہیں کہ مطلب شما میوزک کنے، من مطلب یک اسٹیج یا آرٹسٹ بنت، من یہ چے دیما برو، یہ پہ نہیں۔ ما میوزک کنے وتی واسطہ کنے۔ من نہ کسی پر پیش دارگ ءِ واسطہ کنے، نہ یہ پیش دارے، نہ یہ ما وتی واسطہ کنے۔ جو مارا دوست بھی، منی جو پرسنل لائف ہے، ما نیت کنجشم کہ اگر ما کوئی ہیپی بھی بیاں، گڑا من گٹار ءَ زیروں، تی کمرہ ءَ نشتگوں، تو ہیپی سانگ جنا۔ اگر ہاں، یک سیڈ بھی، سیڈنس بیتے، گڑا یہ تو بھی ما، می گٹار ہی، مطلب منی سارا ہمشی، من نشتگوں ہمشی ہے گونا، مطلب من کوئی نہ اشی ہم آئل دیاں، نہ ہی من آئل دنتے۔ بالکل، ہمے چیزے چشی شمئے خوبصورتی آواز ءَ ما اشکنی، مشا پورا موتی ڈپریشن ءَ چہ درکائی، یک سکونی ملیتی۔ نی ہمے چیزے اگر شمارا ڈپریشن ءَ چہ درکائی گی بھی، شما ہمے اندازہ جو استے گانا وغیرہ جنتا۔ اور منا چی گوشنتی، اے بگوش سجن سے پہلا ما تئی پسندیدہ سنگر کجام ہے؟ تو وت یک ماشاءاللہ سنگر ہی گی۔ ہاں، ما اسٹارٹ کتا بیتا نا، تو ما عاطف اسلم، عاطف اسلم بیتا، ما گوشتا یار ماشاءاللہ کافی نام پاکستان ءَ بنینتگی، کافی زیادہ عاطف اسلم۔ آئی ءِ چی اسٹارٹ زرتا بیتا، آ کافی منا پسند بیتا اور کافی ما آئی ءِ طریقہ، آئی ءِ سانگس اس طرح گانے نا جنا اور آ منا شروع ءَ چی پسند بیتا عاطف اسلم۔ بالکل۔ تئی پسندیدہ سنگر ہے، پرسنلی تئی آواز ات کم سوت اش کنگ لوٹی۔ زبردست سوتے ءَ گل چاروکاں، شما من یوٹیوب ءِ سر کامنٹ کنے بگوشتا کہ اے سوت شما کیارا ڈیڈیکیٹ کنے اور منی کشے ایری منی اگر مشے بوشاں انچو کہ شمارا گوشتے اے منی بیبی اجوائن، ایشی نام شمارا شیئر کنی، ایشی نام بھی کامنٹ کنے بوشو، اے سانگ مرچی متی بیبی اجوائن ڈیڈیکیٹ کنی آں۔ جو منا باز عزیز اور شما منا بوشتے اے سانگ شما کیارا ڈیڈیکیٹ کنے تا نی گڑا مروی میں کشا نشتا عبداللطیف صاحب آئی را جست کنے تا مارا بگوشتے ای پسندیدہ سنگر کجام ہے؟ ہما جو مئی پسندیدہ، دنیا پسندیدہ ارجیت سنگھ، من یہ باز اشکناں اور آئی من روحانی آواز ہے نا، اور زیادہ تر منا میوزک، آئی جو اسٹائل ہے، مطلب ہر کوالٹی، یک سنگرے بھی نہ کلی یک ٹائپ سنگرے بھی کہ کلی پاپ کا یا کلی راک کنتے یا کلاسیکل کا، لیکن آئی تو انچی چیزیں قدرتی نا من ترا ہما کو کہ دورو چیز کنتے یا ہمیں وجہ منا زیادہ دوست بھی ہے۔ اور ما ہمے اسٹائل ہے جیسے تو گوشے کہ روحانی انداز سنگنگ کتی، مارا ہمے اسٹائل یک سوتے اشکنگی، پلیز۔ اور گلیں چاروکاں، انچیں کوانسیڈنس بینت، جیسے ایشی مارا سوت اشکنیت، ہمے سوت جب من رایا بیتگاں، وتی مراگش واسطہ آیگا بیتگاں، من ہینڈ فری سر ہمے سوت اشکتا۔ ذرا کبھی میری نظر سے خود کو دیکھ بھی، ہے چاند میں بھی داغ پر نہ تجھ میں ایک بھی، جو بھی ہے سب میرا تیرے حوالے کر دیا، جسم کا ہر رواں تیرے حوالے کر دیا۔ واو۔ اور گلیں چاروکاں، ما گوشگ اتاں کہ تو ایشاں مزید کنٹینیو بکنے اور ما لوٹے تو ایشاں کنٹینیو بکنے، باز وش جنگ ات۔ اور تو ما گوشگ کہ تو ساتھ بدے گوشی۔ جینے کے لیے سوچا ہی نہیں، درد سنبھالنے ہوں گے۔ مسکرائے تو مسکرانے کے قرض اتارنے ہوں گے۔ مسکراؤں کبھی تو لگتا ہے جیسے ہونٹوں پہ قرض رکھا ہے، اس سے ناراض نہیں زندگی، حیران ہوں میں، او حیران ہوں میں۔ تیرے معصوم سوالوں سے پریشان ہوں میں، ہاں پریشان ہوں میں، ہو پریشان ہوں میں، ہاں پریشان ہوں میں، ہو پریشان ہوں میں۔ واو۔ چو یک دگہ چیزے ہستے، ہمنا کافی دوست بیتے، من آئی ءَ ترا سنیناں۔ بالکل، بالکل، میں اشکنگ لوٹی۔ اور تجھ سے ناراض، اے والا سانگ جو استی، اگر من بگوشاں منی پسندیدہ سنگر لتا منگیشکر ہے۔ جی۔ لتا منگیشکر سانگ منا باز دوست بیتی اور باز بہترین انداز ءَ تو اے سانگ مارا اشکنیت۔ لذت غم سے آشنا ہو کر، واہ۔ سکون پائے گا، تم کو ایک شخص یاد آئے گا، جب کوئی پیار سے بلائے گا، تم کو ایک شخص یاد آئے گا۔ جب سے تو نے مجھے دیوانہ بنا رکھا ہے، سنگ ہر شخص نے ہاتھوں میں اٹھا رکھا ہے، اس کے دل پر بھی کڑی عشق میں گزری ہوگی۔ واہ۔ نام جس نے بھی محبت کا سجا رکھا ہے، اب میری دید کی دنیا بھی تماشائی ہے۔ تو نے کیا مجھ کو محبت میں بنا رکھا ہے۔ تو نے دیوانہ بنایا تو میں دیوانہ بنا، او تو نے دیوانہ بنایا تو میں دیوانہ بنا۔ اب مجھے ہوش کی دنیا میں تماشا نہ بنا۔ دوستی چونیں کہ تو کنے، دلانی پروشگ شر نہیں او جنے۔ دوستی چونیں کہ تو کنے، دلانی پروشگ شر نہیں او جنے۔ در کت چہ دلا یک دمانا ترا، تو نئے منی دوست ما زاناں ترا۔ واہ۔ منی ہیالانی درو واب ءَ چہ پاد اتکگ اور لوٹی گل ءِ چاروکاں چے مرچی میں چے گوشگیاں؟ کیا میں جاب چھوڑ دوں؟ وہ کرسی یل بھی دیا؟ مرچی پورے روچا کیمرہ توکا ہمیں پیداک ہے چوشی وشی اور زبردست، موشاں، تو سوت جتا اور تو سوئچ کنگے تے یہ سوتانی توکا ادا چہ ادا اور تی آواز ہے اپ ڈاؤن، مائنڈ بلوئنگ، باز، باز زبردست لگگیا۔ جیسے تو آواز اپ ڈاؤن کنگے اور سوئچ کنگے سونگانی توکا، اشی توکا تو اگر موشاں تو عابدہ پروین بھی آرت، آئیے سوت بھی آرتا، باز بہترین لگے، باز بہترین۔ اور چے گوشگ لوٹگے تے تو؟ من ہمے گوشاں کہ اے بھی کوئی پلان نہیں کہ منی کتا یکے تو پیلگے چوشین بیتا، باقی بلوچی بھی چوش نہیں۔ ینتوشے ڈیلی ملرہ توکا مشنا الینی شنا یوز کنے گانے نا۔ تو مطلب شن کنا کنیکشن ہی کہ اگر اردو ات کوئی گوشگے تو بلوچی ات کوئی پیم بیتے۔ یعنی نا؟ واو۔ میش اپ کتگے۔ مطلب باز بہترین لگے۔ شما رچی شما ٹک ٹاک تو کبھی ہستا نا سانگ وغیرہ؟ جی، بالکل۔ بالکل، ما باز ہی چیز اشکتگاں۔ ای پیمیں جیسے تو جنگے تو شما دوئیں آواز انچو لگے جیسے اشکتگیں آواز چیئے۔ ٹک ٹاک کا مردم بازی جو سی ساؤنڈز یوز کنا، بازی ویڈیوز آن سرا ما اشکتے جیسے تو ای میش اپ جنگے۔ مئی وتی گانا سرا من کتا بیتگیں تو آئیے دگری آ رائی دا مئی سرا۔ آئیڈیا کا لائکس نہ بیتگاں، مئی وتی یہ دگری ءَ را دا یہ سرا چکا برے کافی لائکس کافی لائکس بیتگاں یہ سرا۔ من سرا دگہ پریشان ہوں، وت من چارگے نہیں، وہ منی سونگ منی سرا دگہ۔ اور یک چیزے منا ٹک ٹاک والیانی اگر من بوشاں، ٹک ٹاکرز آنی یک چیزے منا شر نہ لگی تھی۔ ایشی کہ دگرے کانٹینٹ زیرا، دگرے آواز زیرا اور آیانے کریڈٹ نہ دیا۔ لائک، جیسے اگر تئی آواز شمے آواز میش اپ شمے بیتا، شمے آواز توکا بیتا، اور آیا وتی کوئی واکنگ ویڈیو لگینتا یا کوئی بھی انچی رینڈم آیا کوئی ویڈیو وغیرہ بنیتا، موشا آئینی شما آواز اور آئینی پجارا گار مکنیتا، کم سے کم یک ہیش ٹیگ وہ یوز بکنیتا، تاکہ زانگ بھی بیتی کہ کئی آواز ہے۔ جی ہاں۔ اے چیز منا مشا پرسنلی ہما جو ٹک ٹاکرز منا چارگے آں، ٹک ٹاک ہر کس چاری اور ٹک ٹاک ہر کس بنینی بگوشاں اور پلیز مردم کانٹینٹ دزی مکنے، وتی کانٹینٹ کریٹ کنی کوشش بکنے تا۔ اگر شمارا وائس دوست بیاں چی باز خوبصورتی وائس ہے اور شما اشانی، چی گوشنتی آواز زیر تا، شما اشانی کانٹینٹ زیر گڑا کریڈٹ بھی ضرور بدیتا، چوری کا مال نہیں جمے گا میں۔ باز خوبصورتی۔ تہ نی ما گوشاں کہ شما دوئیں برات نشتگ اتاں، سنگت نشتگ اتاں، نی ما جست کناں حماد صاحب مئے کرا نشتہ کہ ایشی ءَ جو سانگ پرفارم کو، ایشی بابت ءَ تو چی گوشگ لوٹے؟ باز خوبصورتی سانگ پرفارم کو، اے جو گوشگا تمام ڈیلی بیسس ءَ تو کوئی سانگ آنا مطلب پلے کنی، پرفارم کنی، مطلب وت ما وتا نشتگے نا پریکٹس بھی کنان کنی ما۔ تو کافی سانگ شے یاد آں، براتا بلوچی زیادہ یاد آں، باقی چیزیں میش اپ کو تھی ماشاءاللہ باز وش۔ اور ما اشی وت فین آں۔ ما اشی فین آں، منی سرے بھی۔ ما اشی فین آں، ماشاءاللہ باز وشی آواز انتی۔ نی جو استی لطیف صاحب مئے کرا نشتہ، تو من اے بگوش کہ تو چے اش کنگ لوٹے مرچی تی سنگت حماد تی کشا نشتہ؟ بس یہ خبرے بھی، گوشے کہ ضرورت نہیں۔ خبرے بھی، واو، مطلب باز بہترین۔ بھائی جانتے ہیں نا۔ کلیپنگ بکنا ایشرا خبرے بھی۔ ما لوٹاں کہ تو اے سانگ ءَ وتی فرینڈ ءِ واسطہ ڈیڈیکیٹ بکا، پدا سانگ ءَ۔ سجے سانگ منی واسطے۔ ما یک دگرے سرا نہ جنی۔ واو، صحیح۔ مطلب اے پیمیں بانڈنگ بیگ لوٹی مردمانی توکا۔ تیرا میرا رشتہ ہے کیسا، ایک پل دور گوارا نہیں۔ تیرے لیے ہر روز ہے جیتے، تجھ کو دیا میرا وقت سبھی، کوئی لمحہ میرا نہ ہو تیرے بنا، ہر سانس پہ نام تیرا۔ کیونکہ تم ہی ہو، اب تم ہی ہو، زندگی اب تم ہی ہو۔ دور جتنا بھی تم مجھ سے، پاس تیرے میں، درد ہی درد باقی رہا ہے سینے میں۔ دل سے دھڑکن بھلا دینا آسان نہیں ہے۔ وقت و عادت سی ہے مجھ کو ایسے جینے میں۔ واو، باز بہترین، باز بہترین۔ اور ما گوشاں کہ گل چاروکاں، اے جب ما گوشت کہ لطیف صاحب مئے کرا نشتگا، ما آئی ءَ را گوشت کہ تو کوئی سانگے بگو، آئی ءَ ڈائریکٹ گو کہ وت زانتے کہ ما چے اش کنگ لوٹاں۔ نی گڑا منی تعریف کنگا چہ پہلا موشا لطیف صاحب بگوشی کہ چون لگے ترا اے سانگ؟ ہر مرتبہ زیادہ وش لگان بی۔ لاجواب۔ برات ما۔ بالکل۔ باز بہترین وشی سانگے ءَ موشا گل چاروکاں، ما لوٹا کہ دگہ سانگ بجاں، بلے موشا آ سانگانی توکا نا کمو رکاوٹ میتے چیا نو وہد بتے گونڈوئی بریکے، بریکے زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کناں شمے وتی مراگش وشی صبح۔ گل چاروکاں، ما زاناں کہ شما باز بے صبری سر انتظار کنگا اتاں کہ کدی مئے مراگش دوبارہ اسٹارٹ بہ بیتی اور شما اش کنتاں حماد گانے جو آئی ءَ گٹار گونے نشتہ کہ ما ڈائریکٹ بریک ءَ سو مگو، پدا چون نہ من بگوشاں کہ بریک ءِ ٹائم بیتا، بریک زورگی، بریک زورگی، چیا من نہ لوٹاں چون وشی ءِ سرا سانگ ءَ سنگ کنگے، چون وشی ءِ سرا، چے گوشنتی سوت ءَ جنگے، موشا کوئی رکاوٹ میتی، گڑا نی من زیادہ بڑ نہ کناں، چیا موشا کہ مرچی کہ منی پورے مراگش اتکا، منا اچھا لگی، میں ادھر نا منہ پہ انگلی رکھ کے، چکا نہ گوشے، منہ پہ انگلی رکھ کے بیٹھو۔ ما وتی لنکوکا وتی دپ ءِ سرا بکناں بننداں اور پورے مراگش ما ہمشانا بدیاں کہ شما سوت بجنتاں۔ چو باز خوبصورتی سرے سوت جنگیاں۔ اور حماد کنٹینیو، پلیز۔ ہے دل یہ میرا۔ مجھے ہر دم یہ پوچھتا، کیوں ہے مجھے تجھ سے اتنی وفا؟ کیوں تیرے بارے میں ہے اب ہر ذکر میرا، ہوا ہے کیسا اثر یہ تیرا؟ ساتھی تیرا بن جاؤں، کیوں ہے یہ جنون؟ ہر آنسو تیرا پی جاؤں اور دے دوں سکون۔ ہر دن تجھ کو چاہوں، تیری راہ تکوں، اپنی باہوں میں تجھ کو میں سلامت رکھوں۔ تیرا یقین کیوں میں نے کیا نہیں، تجھ سے رہا کیوں جدا؟ مجھ پہ یہ زندگی کرتی رہی ستم، تو نے ہی دی ہے پناہ۔ تیرا میرا رشتہ پرانا، تیرا میرا رشتہ پرانا۔ اب تھک چکے ہیں یہ قدم، چل گھر چلیں میرے ہمدم، میرے رہو تم اور تیرے ہم، چل گھر چلیں میرے ہمدم۔ باز زبردست، باز بہترین۔ انچو لگے کہ ما یک رندے پدا میں گپ گوشن، میں جاب چھوڑ دوں؟ مرچی کہ روچا میں جاب چھوڑ دوں۔ شمے واسطہ یک فرمائشے اتکا، فرمائش اشی کہ منا گوشگ بیگی کہ ایشا بگوشتے سوتے بجنے، دست دلا تئی ناما مہ لکھاں۔ دست دلا تئی ناما مہ لکھاں، حیران کناں تئی شہر جانیکاں۔ عشقا تئیگا من چون تبایاں، نوشاں شرابا ہر شپ نیشایاں۔ قسمے ترا چون مکاں، منی گوں دگا تو مکاں۔ دردا چو گنوکاں، تئی نام گرانا، تو پرچا نزانے، تئی واسطہ مراں ما۔ زیوار تئی من آ چم خماراں، وتا سبز بکن تو ہما دگہ مارا۔ منی قوم جنکے، منی راج کجامی، پرچا گمی موسم منی یاد نیاری۔ ما چلا نہ لوٹاں، مندری کے نہ لوٹاں، اگا لوٹے منارا منی یاد بیارے۔ او من دلا گشتگاں کاراں ابرا وتی، گوما باتو نصیبا نکو سنگتی۔ زانرت کپتگے تو پہ یک لاکیا، نشتگاں من ترا بو دگا یکیا، او دگا یکیا۔ حق منی واہگانی تو زرتا چیا، سورے روچا متیگا نہ مرتا۔ حق منی پدا توبہ توبہ۔ باز زبردست، باز زبردست۔ گل چاروکاں، من لوٹاں کہ شما منا بگوشتہ کہ سوت شمارا چون لگی اور شما منا چون گوشتہ کہ ادا من اشتگاں شما گما گپ و تران کنگی۔ ماشا کم منی گپا چہ پہلے شما کم کیمرہ ادا چکرینے، منی گیسٹ اشتگا ایشانی دیما، مطلب یک دومی را تپکی دیگی، باز یک رندے پدا بکنے تے کیمرہ ریکارڈ نہ کو، یعنی پدا بکنے۔ برات منی۔ باز بہترین سوت ہے، مطلب انچو شرے کہ شما یک دومی دلبڈی کنگ ءَ اتاں۔ لہتے مردم بیت نا سنگت ءَ سنگت ایک ما کمو جیلسی والا فیکٹر بیت۔ سنگت نہیں، مسئلہ ہاں، بالکل، بالکل راست گپ ایش انت کہ ڈبل اسٹینڈرڈ بینت اور منا باز شر لگے شما یک دومی دلبڈی کنگ ءَ اتاں نشتگ ءَ اتاں، اے باز شریں چیزے اور مردمانا انچو بیگ لوٹی۔ گلے چاروکاں نی شمارا منا گوشگی کہ شمارا یہ سوت چون لگے۔ اور نی من جست کنگ لوٹاں کہ ہمائی جو اے سانگ ءِ فرمائش بیتا، ترا اے سانگ چون لگے؟ من تئی ہبرا دیم ءَ را دیاں۔ ہاں، ایشرا سوت انچو دوست بیت، گوشی کہ سوت باز زبردستی اور دگہ فرمائشی بھی اتکش مئے واسطہ ایشی کہ کمو کمو ہبر باز باز گوشی۔ اے کمو کئیت، ابھی کمو کمو کے گڑا کمو ہی کئے، زیادہ نہیں۔ کمو کمو ہبر ایش نا، کمو کئیت، زیادہ نہیں تھی۔ کمو کمو ہبر باز بازا گوشی، کمو کمو ہبر باز بازا گوشی، من دنیا گوشی، وتی زہرا گوشی، من دنیا گوشی، وتی زہرا گوشی۔ نیمروز دیدگا گمے شانتل دعا بکن۔ نیمروز دیدگا گمے شانتل دعا بکن۔ آ بے وفائی مردمی مشکل وفا بکن۔ چونے کہ منی دست دل ریش وش نبی۔ سنگت کجا شتاں جو کہ دردے دوا اتاں۔ منی سنگت منی دستا چہ شو ہے ہے۔ وتا آباد منا برباد کو۔ منی بارگ منی دستا چہ شو۔ او اللہ منی دوستا بچا، منا پریشان کتا۔ دلی پچ گتا منی، منا حیران کتا۔ کہ دوست مطلب پورا بو، سست منا چی دورا بو۔ ہر کجا رے تو منی یاد ترا ہمراہ۔ تو اگا دیر نیت کہ من گڑا وت کایاں۔ من ترا دل وتی داتا چہ منا دور مبو۔ اکلا دنیا ء مکپ، ای وڑا مجبور مبو۔ من تئی سکی و وشی ء تئی دردا گونا، دستا انی تئی جنا زورا دل من مونا۔ میری امید، میرا پیار، میری پاس رہو، تم مجھے چھوڑ کے مت جاؤ، میرے پاس رہو۔ تیری وفا کا جنازہ اٹھا کے چلتا ہوں میں، اب جو چلتا ہوں تو سر جھکا کے چلتا ہوں۔ یہ بھی آداب محبت ہے، تمہیں کیا معلوم؟ ہم تمہیں جیت کے ہارے ہیں، تمہیں کیا معلوم؟ ایک تم ہو کہ سمجھتے نہیں اپنا ہم کو ایک ہم ہیں کہ تمہارے ہیں، تمہیں کیا معلوم۔ منی طرف پچک تبکی بھی دی۔ باز بہترین، باز زبردست سوت شما پرفارم کو، کمو کمو ابرا چہ سوئچ کنان، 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 باز بہترین لگے۔ ما اے نہ سوچتگا شما اے پیم سوئچ کنے تا سونگا چو بہترین طریقے برتا۔ نی میں جست کنگ لوٹاں، ہاں، بارے تی فرمائش پورا بیتن نا؟ چو لگے سوت؟ وش لگے سوت؟ بالکل تعریف بیگے شمے سوت سک وش لگے۔ کہ تئی طرف چہ تبکی ودیا نہیں انا؟ تبکی۔ ارے، یہ سنگت والے جیشی گبا چک گئے۔ میں باز گراتی ہے، باز گرات۔ باز بہترین، باز وشی سرا۔ اے سونگ چون دماغا کائیں تھی کہ مطلب شما جنگے تھے؟ نہ زانے؟ اچانک۔ وت دماغا کوئی پلاننگ نہیں۔ من گو نا کوئی پلاننگ بس یک راہ بھی نا، یک راہ بھی، راہ تو کا مردم روگے، آ گانا فٹ بہ گئے، ہما راہ تو کا، ہما ساز تو کا گانا فٹ بہ گئے، آ گانے ہما مان کرے، چاہے اردو بھی، چاہے بلوچی بھی، آ گانے تو کا کہتے۔ واو، مطلب، اے نیچرلی؟ بالکل۔ نیچرلی۔ کوئی پلاننگ نہیں سی، کوئی سونگ پلاننگ ما نہیں۔ کوئی پلاننگ نہ کوتے کہ او نہ، ویسے ہی ما بیمار ہیں، کافی طبیعت صحیح نہیں۔ بیمار بیتا ما کافی۔ چے بیتا؟ ما ڈرپ لگینتا بیتا، طبیعت منی اردا ڈرپ آئی کشگے ٹائم کمو غلط درت لگے ہونا۔ بیمار تا کافی ما۔ ارے چیئے نظر بارے چیئے۔ گل چاروکاں، شما منا بگوشیت کہ نظر چون اتارینگ بیت؟ اگر من گوشاں کہ نظر سجنا چی نظر بدے گنا کہ میں حضور پاکا بھی انچو کتا بیتے، سنت رسول تو کئی کہ ما صبح سرا پاد بیائی، چارے کل جو استی آیا بوانی اور وتارا دم بکنے۔ ہمے چیز استی۔ اور گل چاروکا گپ اشی کہ انی نادراہی باز پھیلتاں، چونکہ ما چمانی نادراہی گپ جناں کہ خبر شمارا کہ بیتا بازی کسا۔ ترا بیتا؟ اللہ۔ شپا چشمہ چمے سجینا نا۔ مارا بیتا ختم کو تو من دگرن سرا کندتے کہ منی جو سنگت آنا بیتا، تو آیانی سرا ہم باز مذاق اڑائینتا نا کہ مطلب آ سیڈ مبائیں چیزا چے، لیکن آنا خبر نہیں مئی دلا چیئے، مئی نکل انچو لگتا کہ مئی مذاق اڑائینا کو، لیکن منی نا مذاق کوتا، دلبڈی داتگم، پدا منا بیت، پدا سجے منی سرا اتکاں۔ تو تقریباً ما یکے بیتگوں، 13 کسا گوشتا، پدا 13 کسا اور منا گوشتا یکے مردم۔ ما تتکگوں، شیو نہ بیتگوں پدا۔ اے چشمہ چمے شپے ٹیمہ سلمان خان بنی گیا۔ ما تتکگیں پدا رات کا رتک روشن۔ منی چی دگہ برات۔ اے گڑا ہما سین بئی نا، گلابی آنکھیں۔ او، اے لیکن گلابی نہ بیتگاں، سوری بیتگاں۔ او، گڑا گلابی آنکھیں والا سانگ من اشکنگی، ما ریڈ آنکھ کسی نہیں تا، گلابی آنکھ۔ گلابی آنکھیں۔ شما کمو دوئی وتی اسٹائل کنی تر پیش دارنی۔ دوئی اور۔ اے سانگ تئی چمانی واسطے۔ چیئے تئی چم مردم دیستگا، 15 مردم چم خراب بیتا۔ نہ، 13 مردم خراب بیتگا، نی منی بیتگا۔ 13 مردم خراب بیتا، نی تئی بیتگا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ سنبھالو مجھ کو او میرے یارو، سنبھلنا مشکل ہو گیا۔ میں نے سدا چاہا یہی، دامن بچا لوں حسینوں سے میں، تیری قسم خوابوں میں بھی بچتا پھرا نازنینوں سے میں۔ میں لٹ گیا مان کے دل کو کہا، میں کسی کا نہ رہا، کیا کہوں وہ دلربا۔ جادو تیری آنکھوں کا، یہ میرا قاتل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ واو، باز زبردست۔ اگر من بگوشاں، تپکی منی طرفا چہ بہ بی۔ تپکی منی طرفا چہ۔ چونر کہ من لوگا روتی شمے بڈ لپے۔ ہچ تپکی، تپکی دے گا۔ من گوشاں، اگر مئے کرا چاہ اتکا اور چائے ما چوشی وشی گانا بہ بی گڑا شے پورا منا ماحول بن گئے گانے، چائے اور وشی سوت۔ کیسے بتائیں کیوں تجھ کو چاہے یارا، بتا نہ پائے۔ باتیں دلوں کی دیکھو جو باقی، آ کے تجھے سمجھائے، تو جانے نا، تو جانے نا، تو جانے نا، تو جانے نا۔ ہو جانے نا، جانے نا، جانے نا، تو جانے نا۔ تیرا ہونے لگا ہوں، کھونے لگا ہوں، جب سے ملا ہوں۔ چھونے سے تیرے، ہاں تیرے، ہاں تیرے، پھیکی رتوں کو رنگ لگے، تیری دشا میں کیوں چلنے سے میرے پیروں کو پنکھ لگے، رہا نہ میرے کام کا جگ سارا، وہ بس تیرے نام سے ہی گزارا۔ الجھ کے یوں نہ سلجھ میں سکوں، زبانی یا تیری جھوٹی بھی سچ لاگے، تو میرا کوئی نہ ہو کے بھی کچھ لاگے۔ اپنا بنا لے پیا، اپنا بنا لے پیا، اپنا بنا لے مجھے، اپنا بنا لے پیا، اپنا بنا لے پیا، اپنا بنا لے پیا، اپنا بنا لے مجھے، اپنا بنا لے۔ واو، باز زبردست۔ گل چاروکاں، منا بگوشتاں کہ شمارا اے سوت چون لگتا اور اے سوت باز وشی سرا جنگیاں جو منا باز زبردست لگے۔ نی منا اے بگوش، لطیف صاحب، ترا چنچو ٹائم بی تو سکھگ ءَ؟ من چونائی ءَ مطلب ادا 4-5 ماہ کلاس زرتیں، آئی ءَ بعد من روگ نہ بیت۔ آئی ءَ بعد من وت کنگے، من ترا چو ساری ءَ من گو کہ استاد جو بیسک ریاض مارا گوشتگا نا کہ میوزک ءِ مطلب گٹے پچ کنگے ریاض آں، اے کنگی آں، من ہمیشہ سرا پریکٹس کنگے۔ بس باقی یوٹیوب ءَ چہ چارگے، کچھ سینئر استاں من، کچھ آئینی کرا مشورہ زیری، ہمودا تو ما مطلب مارا نیتے، گڑا من جست کناں کہ مطلب ادا چو بی، اے چو بی، اگر اے منی نہ بیگ ایں تو اشی من چو بکناں، گڑا منا پریکٹس ءَ گوشی اشی، گڑا من نندے درو کلاس ءَ نندے، منا ما دے ہمے جو بینڈ ممبر ءَ درو، تو مئی سرا کار کنان کنیں، کار کنان کنیں، پرفیکشن کائن بی تو بالکل۔ جیسے تو گوشی کہ تو ریاض کنے، اے چے وڑا کنے تا، کجام ٹائم شما مقرر کتا؟ ایشی ءَ ما وابا چہ پاد کئیں، مطلب کراچی ءِ حالات اور پدا ما لیاری ءَ چہ استیں، شپانا تو واب نہیں مارا۔ صوبے سرا وہی مرد پہلا بھی ہمیں کو کہ من نوقتگیں اتکگیں۔ شما نندتا ہما گانے جنتا، آج بھی میرے خیالوں کی تو۔ آؤ ہمیں سین ہے۔ گڑا من 4 بج بھی مہردر اودا ما رویں نندے، سر فہیم شاد ہے، ہمائی چوشی نے۔ ما اود ء نندے ریاض وغیرہ کنے کلاس ء 4 ء چہ تقریباً 6:30 تک، کدی بھی 7 تک بھی۔ انچو اگر مہمانے کئیت گڑا ہما روچ ء مئی جینا حرام بھی۔ چیا مہمان کئے گڑا ریاض ما کت نہ کنے۔ چہ مہمانے تچی رو۔ چہ ریاض انچوشی نا نی یک چیزے بھی نا میوزیشنے آ سمجھ کت کاں۔ بالکل۔ نارملی مردم تچی چیا اودا من تی خامی ء نہ کشیں۔ انی تو من ترا سنائینگے، من ترا گانے سنائینگے، جب کلاس ء من نندے یا من تی خامی ء نہ کشیں کہ اے منی نہ چیا نہ بیت، ایشی ء ما سیٹ کنیں، ایشی ء سرا کار کنیں۔ تو بازیں مردم انچوش کہ چہ تچنتے کہ مطلب یار چے کنگے۔ جب گانے اش کنگے ٹیم بھی جب دیر ء چہ جب انسان یک مقامے رسی اشکن گڑا اشی یار اے منی دیما چش بیتا۔ اے گپ تو راست گوشگے، جیسے اگر من چہ مردم بیتے نا باتھ روم سنگر، نہیں، آئی بعد جب مو وتی آواز ریکارڈ کنی، اش کنی، ہاں، ما باز شر گانا جنی۔ جب آواز ریکارڈ کنی، اش کنی، ڈائریکٹ موبائل پر ریکارڈنگ جلدی جلدی ڈیلیٹ کا۔ چی انچو نارملی مارا وتی آواز اور وتی سر بلے، سرانا سر پرے نہ پاد پرے، مارا شر لگنتی۔ چیا ما انٹریز جنی اور انٹریز جنی ما وشی گانے اش کنگے۔ بلے جب میں گانے دگری اش کن، آئی دل زانتی کہ چی اش کنگے۔ نی ہمشی گڑا انچو بیت، گڑا مردم چہ ڈائریکٹ سجیشن دیاں اے مردمانا۔ اے پیم مردمانا کہ آ انٹری جا اور زور زور آ کی گانا جتی اور آئینی آواز وشتی۔ کلی آئینا بگو یار تی آواز باز وشی، کلی تی شو ریکارڈ کا یک رندی وتی اش بکنی۔ آئی بعد دوبارہ حرکت نہ کا۔ میں یک مردمے بھی اتکا بیت انچو، مطلب ما انچوشی اگر یک سینئر نندی گڑا مئی کرا اجازت زیرے نا، تو مطلب ڈائریکٹ بچا گانا نہ جنے، میں اجازت زیرے گڑا کچھ کچھ انچوش ہم کہ کلاس ء کائیں نچارہ کہ مطلب کس کسے نشتہ انا اڑے گانے شروع بے، پدا انچو گانا جنا، من چے بگوشاں۔ یہ اما دے بارے کسے بگو۔ کافی انچیں مردم بیتگا، جیسے میں گانے، چھونے سے تیرے، چھونے سے تیرے۔ یہ مارا گندگ بھی کا ہے۔ الے منی، الے منا۔ نہیں، انچوشی کافی اور آ جاگہ میں نندے کافی شرے جاگہ اور آودا کافی مشہور ہے میرا پہ کھوسا۔ اور کافی ما ورے آودا ماشاءاللہ بہت شرے جاگہ۔ آودا میں نندے کافی شرے کمیونٹی سینٹر ہے نا، اودا نندے سر فہیم شاد ہے، افسر باز کوآپریٹ کا میں گنا۔ اور انچے اودا، مطلب، آ ما منع نہ کنے اور آ بھی منع نہ کا، کسا کایا گا۔ انچے جاگہ بلے آیا گا کسا منع نہ کا، سجے کایا تو انچے مردم میں کلاس بھی کایا، گانا جنا۔ مطلب، فرسٹ ٹائم اتکگا انٹری کنا کلاس ڈک زندگی گانا جنگے ہاں، بچا ہو رہا۔ پدا ما خاموش مگلی چارگئے نے۔ پدا نی ویڈیو جب بنی، پدا شور کنا نی ما خاموش بھائی۔ نکلی ہمیں گانا جنگئی۔ نی پسی۔ نی پدا چوک آ۔ نی پدا چوک انتے نی چوش چاری، چو چاری درو خاموشی تو پدا پشتا رہا۔ پدا ما اسٹارٹ کنی۔ پدا نی ما کندے بھی ایک دگر مذاق مستی کنی، پدا ما مشے نی مشے ما۔ کچھ کسی مطلب حوصلے آ نہ کنے، مشے آ حوصلہ یہ تو کہتے گانا جنگے نا۔ اے اما دمال فلم شما چاردہ، دمال مووی۔ آئی تو کہ گشی، گشی ارچی اری فلاں کار کنگے، فلاں کار ایشی کوتا۔ آ دیما بیتی درو پشتا رو، یکی بزگ دیما پشتا رو۔ دیما بیتی، میں کلاس انچوشی ہمیں دیما بھی۔ کئی میوزک لگے، بس گٹار لگے، کیوں جنے لگے۔ گانا تو کا اسکیل ہے نا۔ چھونے سے تیرے سلو یہ راہ نہ میرے، اے برز رہو نا گانا۔ اے جب برز رہو نا، ما خاموش میں۔ آنی برز دنی شور کنگی۔ گوشتا یہ انچو بھی میں کندا۔ مطلب، ما کسے دیما کندی لگتا۔ شروعات انچو بیتا۔ گڑا لیکن ما یل نہ داتگی۔ مطلب، ما اگر غلط بھی بیتگے نا، من ایشی انچو بھی اسٹارٹ کتگے جب پارکانا شتگیں تو باقاعدہ مردم انچو بیتگاں، دیما اتکگاں۔ آیانا تو خبر نہیں، ما میوزک چل آتے، ہمی عوام خبر نہ بی نا کہ میوزک چی ہے۔ بالکل۔ یہ ایک ٹرین سنگر ہی بھی یا ہما میوزک کے لینت کہ آپ پجار کت کاں کہ شر کنگے، غلط کنگے۔ میں کانفیڈنس انچو بیتا، من غلط بھی کتگی، گٹار جنگ نہ منا۔ من ایشی گوشتا تو من وتی نو وت چیلنج کتا کہ من ہفتگے تو کا من تی ما گٹار جنا، تو گانا جنے۔ اور ہفتگا چہ پہلا پہلا ایشی چہ ما گٹار وت جتا، ایشی گانا کتا۔ پدا انچو شوق بڑے بڑے، پدا مردم ملتا ہے نگو کہ شما کنگا شر کنگا۔ گڑا من ہمیں سوچتے کہ من جب کنگئی، گڑا شرے لیول یا بکنے تو ہمیں وجہ من سکھگا شتے۔ بالکل، بالکل، باز وش اور باز شرے ڈسکشن بیگے گپے سر اور باز فنی مگوشم میں ٹاپک روگے۔ بلے گلے چاروکاں نوں وہد بیتے گونڈوے بریکے، بریکے زورے پدا ایشاں چو ہمیچو اودا سکھتا اور چے چے فنی ایشانی ما واقعات بیتگے درسیں چیزاں ما ڈسکس کنے۔ بلے نوں وہد بیتے گونڈوے بریکے۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگے شمے وتی مراگش وشی سوبا۔ گلیں چاروکاں، چو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگا اتیں کہ مئے کرا جو اتکا دو سنگر نشتا اور اشاں سکتا بیت۔ سکگ ءِ دوران انچی کوئی فنی واقعات اور مزاحی واقعات بیں، اشانی گما چے بیت، ہم بریک ءَ چہ پہلا بھی ہمیں بابت ءَ گپ کنگا اتیں۔ مطلب ایک دم ہنسی مذاق والا مئے مراگش بہ گیا۔ بچکند درسانی دیما است اور بچکندگ اور کندگ باز شریں چیزے۔ گڑا پدا رویں وتی گیسٹانی نیمگا اور اشانا جست پد کنیں کہ چے چے کجام کجام مزاحیہ واقعات بیتگا جو انگت اگہ اشانی یادا میں گوشت نا ناقابل فراموش۔ چے چے بیتا؟ سجنا چہ پہلا مئے کرا نشتا عماد، تو بگوش مارا۔ کافی انچیں مردم بیتگا، جیسے کہ ما سنگنگ کتگی یا جوش ءِ توکا اتکگا، آئی نا، مطلب سنگنگ انچیں چیزے نا سجنن دماغ لگی۔ آ جوش ءِ توکا اتکگا، نی ما، میں بھی گانے خراب کنگے، نی ما گانا، او بے در، آ، بے درد۔ آ گانے، سوا تر بھی سمجھ نہیں آ کہ چی، کوئی انچیں جاگہ بیتگ، کوئی انچیں جاگہ بیتگ، گڑا آ اسکیل برز رو نا گانا گڑا۔ انچو آواز کشا، مطلب آواز آئی نہیں خراب بھی، کچھ انچیں جاگہ، اور کچھ انچیں میں فرینڈ بیتگاں، جیسے کہ آ لیرکس زیادہ بیال کنا۔ میں فرینڈ بیتگا، فرینڈ شمے اش کنگا تا، اشارہ تیر کئی طرف ہے، بھائی، میں نام کسی کا نہیں لے رہا، یا فرینڈ آئی، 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 وتی کرا اشارہ کنی، ما شعر نگوش۔ اے گوشگے۔ بھائی، اشکنے چہ غداری۔ ہاں، ما نام کسی نہ گر گیا، وہ ایک فرینڈ میں بیتا۔ نام کسی نہ گر گیا، بلے اشارہ شمے ہاں، سمجھ گئی۔ دزے دل جان۔ یہ دلا بھی جتا، یہ جندا بھی جتا۔ گانا جنگے، چونے نا، چونے گانا بیتا؟ میری روح کا پرندہ۔ ہاں، میری روح کا پرندہ پڑ پڑا ہے۔ آ والا گانا، میں تا ہوں پک ڈنڈی ربڑی کی، اچھی، میں تا رو پک ڈنڈی۔ ما انچوش سرا کنتے کہ مطلب چے کنگے۔ بلے ہمیں یک سنگتے ہمیں ما، میں یک یونیورسٹی یا ایونٹے بیتو، ما سجے سر کپتگے اسٹیج نا، ما جو پرفارم کنگے۔ نی اے گانا جنگ نہ سا، اے بھی اسٹیج سر کپتا۔ جنگ ء میں گونا گانا جنا نا، یک لیڈ سنگر میں یک دگری استے عدیل بھائی نا، آ گانا جان دگہ گانا جن گیا تھا، ما گٹار پلے کن گیا تھا، گانا جن گیا تھا۔ اشیا سائیڈ کتگی، آئیا سائیڈ کتگی، وت بچہ اشتاتا گانا جن گئی۔ انچو گانے چسکا گانے خراب کچھ مائک پچ گری۔ آ روچا رند نا، ما گو نا۔ مئی گونا بھی بیت ایک سین ہے، من اشتگا تے جاگہی ما گانا جنگ تے منصوب نا کیفے کلیل نوکے گانے۔ تو نمشیا کنگے تے نی بازیں مردمانا منصوب ما گانا جنگے، تمہارے نام سے منصوب ہے ہمارا غم۔ نی اشی تمہارے نام سے منصور ہے ہمارا غم۔ نی ما گانا بھی داشت، ما چی فیلنگ ہے نا گانے کنگے تے۔ ما گو منصور بھائی شیا یار، نی بھلے منصور اکا کا گتگا۔ چیا تا نی ما بھی صحیح نہیں کہ چی بھی تشی ہے گنا۔ باز مطلب انچو کنن تے لیرکس نا بے حال کنا اور مطلب سوچاں بھی نہ کہ من چے گو۔ اور کافی اوقات پشومان بھی نہ با۔ ہاں، چون بھی کچھ ہستا مردم نا ویڈیو بنین گیا، میں ویڈیو بنین گیا، ما چو دل زورا سے جان جتگے گانا وش جنگے واسطے کمو بھی آؤٹ نی، نی، فل جوش اتکا۔ فل جوش با گانا جنگے ویڈیو زیری خبر پڑے تا یہ وتی آواز ہے۔ اے باز بیتا پرسنلی یک ویڈیو بیتا تقریباً۔ شما گانا چیا جنگے ویڈیو میں سجے من گانے کتے، نصرت فتح علی خان صاحب نا۔ تو ہمیں انجی وچڑے مڑے نہیں آیا، ہمیں گانا ما کنگے اتیں۔ تو باقاعدہ یہ گانا قوالی ٹائپ تو باز مطلب برزے سور لگے تنگا تو ما باز سمجھو میں سجی طاقت درد کے گانے ہم۔ من جنگے جنگے باقاعدہ جب ویڈیو مئی سرا کایاں، ہما اماد والا بر بالکل وتی بلکہ کلا برے کایا گانا جنگے۔ انجو وچڑے مڑے نہیں آئے، انجو وچڑے۔ نی ہمیں وجہ جلدی آ، اسی اچھا وہ بچڑ گیا ہمیں۔ ما پدا ہمیں ویڈیو را دا ہمشی سرا مگو تو شیئر کا ما چارت مگو پوسٹ وغیرہ استا ویڈیو وغیرہ در کئے تھی زیری نے۔ بڑا من چارتی ما چرے نا بھائی مگو یہ پوسٹ نہ با، یہ تباہی ہے۔ موش نہ تو وتی مارا روم بھی ہما کمنٹ سے تو کبھی چپل کا آیا۔ کامنٹ سک وشی وشی کنا مردم بلے۔ نا، اے لیکن منا وت پرسنلی باز شر لگی کہ مردم میوزک کے طرف وت کائے نا، آرٹ کائن تی، لیکن کدن چون جذباتی فیصلہ۔ نی بلے بچا، شما گوشے کہ آئیے شما ویڈیو خراب کو، شما آڈینس سے بیچارے کہ شما چچو دوست داری، ایک ما چی گوشن دے، رہا نہیں جاتا۔ ہاں، ہمیں کچھ کیا نا، جذبات۔ یعنی اظہار کرنے کا طریقہ ہی۔ اظہار کنگ ءِ طریقہ بھی لاتے، مطلب، وتی طریقہ داد دنتے نا، نی لاتے گانا ہے، داد دے لاتے چاپ جنا، لاتے نواجی، لاتے کڑوس بیاں گلی چش کنا۔ وتی طریقہ بھی ہرچی ہے نا۔ اور اگر آڈینس شور مکاں یا وتی انٹرسٹ شو مکاں، مزہ نہ ایتے۔ نی پتہ شما گوشی کہ بغیر ما ویڈیو پوسٹ نہ بی۔ باقاعدہ اسٹیج سر ما جب سر کپے تو باقاعدہ پہلا ما گوشی، مطلب آڈینس اگر ریڈی مئی گونا پرفارم کنتے، نی ما گانا جنے تو نہ جنے ما۔ چیز ما گوشی گڑا آڈینس مئی باز جاگہ انچو آڈینس انچے حرکت کتگا۔ گانے اشتارنتگا، اے، رکو، رکو، رکو۔ ہاں۔ یار، آپ کا دل ٹوٹا ہے۔ ہاں، ہاں، ما نشتگے تھے، کچھ مردم اتکا، ما گانا جنگے تھے، جنک وغیرہ کا تو چو اتکا مئی کرا، برے چو مہمان وغیرہ بیتگا، من گانا مانا جتے گڑا اتکا، آپ لوگ بلوچ ہیں، مشتے ہو، ما بلوچ ہیں۔ گڑا بازے بر والے کتے گڑا ما رشی شما مطلب دل ما، دل میں چیئے پرشتا ما گانا جتے، پتا باز مردم کرا مردین نشتگا، بڈے بیتا۔ آ بری چی بیتا اتکا شی شما منا تی پرانی جنے یاد دانی، ما کندگا بھی دوستگیں کہ پرانے جن ما کندگا دوستگیں چونے ہبر کنگے ما نا۔ ما پریشان تھے کہ چی گوشگے، ما پدا اتکے جیسا تیسا کر کے ما اچھا در اتکے، ما کو مارا مطلب مردم چکشی باز ملی فنی والا لاتے انچی ملا ڈیموٹیویٹ کننتے یار شما چے کنگا تا کار بکنے چیزے بکنے تا، لیکن ہرچی وتی نا پرسنل چوائس نہیں، مئی ہمیشہ سمجھو۔ میوزک ہے، ہرچی میں میوزک ہے، دیکھے۔ لاتے انچیں مردم ملتگا، ما اے زانے، ما آ زانے، ما اے کنے، ما آ کنے۔ ارے بجا، انی نا یار، انی دست دردیں، انی جنک نبی منی کو نا۔ یک کیبورڈ والا، کیبورڈ والا، یک مردمے اتکو مئی کرا شی، من کیبورڈ زانا نا۔ تو اتکو کیبورڈ مئی سے کیبورڈ لوٹائیں کلاس ما نشتے۔ آ یک منتھ پہلا ہو۔ یک منتھ پہلا ما گوشا جنانے، آئی خبر بیتا ما کم کم سنگنگ کنے نا۔ ما رشی ما پیانو بجائنا، ما چون بجائنا، ما چے کنا، ما چون کنا، ما چے کنا۔ گڑا یک روچے ما پیانو ارینج کتے کوئی جاگہ ہی اچے۔ ما لوٹائیں تے لوگا چے چست کتے، ما گو برے بھائی مرچی تئی استاد ضرورت ہے۔ نشتا بچ گئے تیرے نام گانا جنگے بے دردی ہے۔ چوشیں۔ انا میں سچی ہوں۔ ایشی ءَ چے گو؟ پادا اڑے۔ پادا اڑے، پادا۔ برو۔ اش میں وتی پیانو کا گار پدا نیت۔ مطلب، ما انتوش اگر کوئی چیزے نہ ہے نا، گڑا وتی پیانو رندا شی پدا عشق نہیں کہ اشارہ کنگا یہ، مطلب، سینئر ہے، گڑا ما یہ عشق نہیں نا پہلا۔ لاتے مردم انتوش، مطلب، کایا کم ہو۔ گوشاں باز۔ پدا ایشاں اللہ انچو گری کہ درک اللہ دیما دا مئی پیم گینانی پدا ما انچو مردم ہیں۔ ما پورا ایک بیری گری نی۔ ضرور چے چکا کہے۔ پادا۔ بجانے کے انداز۔ نہیں، یک مشہور ہے کوئی مزنے مردم پیانو بجنی نا۔ انچو سینئر نشتہ کہ عدنان سمیع۔ عدنان سمیع پہ من نشتہ۔ چوشی کردے نہیں، چوکا، چوکا، چوکا۔ جنگا ادھر ٹیڑے۔ کندگ، کندگا منی ہرس درائے۔ من چو پاد، مارو پاد۔ پاد۔ اچھا جی، اچھا کار ہے کہ نا، ما وتی پیانو کارا۔ روچ مرچی تک انگت آئی پیانو نہیں آڑتا۔ ارے سال بہے منی کہلا۔ زیادہ بہ گئے۔ ڈیڑھ دو سال بہ گئے۔ اے پیانو والا کئی کئے بجے انت پیانو منا پرسنلی تی آٹوگراف لوٹی۔ عدنان سمیع کسانی براتے۔ نا باز وش نے، اے پیمیں میموریز بہ نی میں شمار جست کناں، شما بھی نوک نوک بیتگے سکگے سکتا۔ نی شمے سینئر بھی منی والا بلکہ شمے منی انہوں چونی سینی بیت، ما روڈے سر اوشتاتگاں، منی یک سینئر بیتا، حسنین نام ہے نا، میں یوں مطلب ٹچ تگا باز بیتگا۔ ایو نا مطلب گانا جتا۔ روڈے سرا یک بچکی اوشتاتا، ہم سنگت اشی گانا گانا۔ آ گانا ہی جان سکو، یہ فرینڈ ہی بیتا۔ آ چو گانا جا۔ چو مگو میں گانا چو ما اسٹارٹ کر، تو رہنے دے بھائی۔ تو نہیں گا۔ تو گائے گا تو ہمارے سر میں درد دے دے گا۔ منا مطلب باز آئے کو تا، مطلب ما شرمندہ مگو تا، شکار ہاں، چم دلا کو بجانی۔ من جب شروع اسٹارٹ کو، ہمیں ٹائم شروع شروع گڑا مطلب وتی روما بیتگوں، گڑا ابا مطلب اتکا نا، گڑا منا پادے کتگی، پادا تو چے کنگا داشی برو آ کمرہ میں داشی کتگوں جالا، جالا کتگوں پھر بھی آواز کن گانے جنگا نی سکگے نی منا خبر نی ما چے کنگا ما شورا بیتگا کلی۔ گڑا ابا شی ادا چے بھی برو، ما برتگا چتا کتگا، چتا برو شپے ٹیمی مطلب نشتگوں اودا گانا جتا، دا جالا انچو انچو سین انچو نی، نی ابا اوکے۔ یعنی شور نہ کن ابا من نندا گڑا ابا نی مرچاں وت گوشی کہ او اے گانے آ بجا، آ گانے آ بجا نشتگی۔ شیا چکا مرتبہ شی۔ اے پد بھی ہر بتا۔ مانی، مانی۔ مانی ابا، ما گانے رنجشی، اچھی شی، کیا ترا رنج داتا بیٹا؟ چے مسئلہ ہے یار؟ بیٹا سٹارٹنگ اگر انچو بیتے بنداتا کہ مردم نزانتی، اگر شوق بئی، پدا یہ فہمی ابا نا، ابا مٹیریل باز خطرناک ہے۔ منی ابا تو سنگو، منی پورا سنگت ہے، ایشا ما یک گانے جنگے تا، یہ پریکٹس کنگے تا لوگے تو کہنا، تو اس جگہ ہے کھڑا، تو اس جگہ، مجھے شی پڑا پادی کرنا چاہیے، استاد جاگہ۔ طریقہ ہے دا چی تو منی من پدا پریکٹس بار بار یکے گایا، تو اس جگہ، اچھی پاد۔ اے سین منی نہ بیتا، منی برات ہے نا، امیر معاویہ نام تھی، ہمائی گڑا ما نشتگے تو، گڑا گانے استے نا، بینڈ نا، ہمیں زبان ہشکے دمب و توارا، چیشی گڑا زبان ہشکے آپے واری۔ ما کندگا بھی دست مونجا چے بگوشاں۔ گل چاروکاں، اچو کندگ کندگا منی ارس در اتک۔ اور شری، اے، مطلب، مئے مرچی فیس ایکسرسائز بیگے، ایشانی ما پرانی کہانی دگہ قوم انگا جنین بیا نا اوشتاں۔ یک روچ یک جنین اتک، ما گانا جنگی آتا، گٹار جنگی آتا، گٹار جنگی آتا، گٹار ہی بجاؤ گے کہ گانا بھی گاؤ گے؟ صحیح ہے۔ ما گانا یہ سنا ہے، آ گانے اشکن، گانا انچو آ گانا مطلب اشکا یہ گانا پسند ات۔ یہ مرد یہ دستا چیک کریں، چلو نا۔ سننے دے گانا نا۔ انچو سین بیتگا، سننے دے نا۔ گل چاروکاں منی کندگ نہ اوشتگے اور مزانہ شما بھی باز انجوائے کنگے تا۔ اور ایشرا گٹار گونی گپ بھی جنگے، ساتھ کے ساتھ گٹار پلے بھی کنگے۔ گڑا ما لوٹے کہ منی گل چاروکانی واسطہ میں گانے ڈیڈیکیٹ کنگ لوٹاں، بلوچی سوتے بجنے شما۔ نیست دلا منی کسانی جاگہ، دوست منا تو وطنی زیادہ۔ من ترا حور گوشاں یا کہ حور پری گوشاں، من ترا جان گوشاں یا کہ دلربا گوشاں، بس ترا جان گوشاں، جان گوشاں، جان گوشاں۔ کتا انتظار چہ دیرے، مرچی آخر میں سیرے، اشی عشق نتیجہ۔ دل جم بکاں بھروسہ، تئی نام ای منی سا، جگہ تئی چم توکی، تئی واسطہ دل گنوکی، تئی نور ہم صفائی، سنبھال منا تو جانی کا ہر چی منی واسطہ، وتا پہ منا فدا کا، عشقا وشتری ادا کا، وتا گو ترا ما بنداں، داکی گوں دگہ مگنداں۔ یک شاعری ءَ گوشتا، من ءَ مہر نہ رستا، شما کئی در ءَ چارے، کس ءَ مہر نہ رستا۔ شتے چم ءَ برو، ای دل ءِ میل ءَ برو، او مکن یاد منا، وتی دوست ءَ برو، او شتے چم ءَ برو۔ میا میا کہ تئی آہگا نہ لوٹاں من، منا را روچ بسوچ ساہگا نہ لوٹاں من، منا را موت بئے زندگی نہ لوٹاں من۔ تو بے میار برو شاہ ترا ویل کتا، تو زانتکاری ءَ تئی کار ءَ ترا کور کتا۔ درو دریگ ءَ شوہاں پرچا تو شوہازے منا، دلا بے جزم مئے غماں مارا دوست کتا۔ گریوگا بدل کناں ما کندگا، شتے چم ءَ برو، اے دل ءِ میل ءَ برو، او مکن یاد منا، یاد منا، او مکن یاد منا۔ وتی شہر ءَ برو، شتے چم ءَ برو۔ واہ، باز زبردست۔ منی وشی وشی گلیں چاروکانی واسطہ چونیں وشی سوتے مئے کرا ادا مئے سنگر نشتہ عبداللطیف صاحب، چونیں وشی سوتے جا۔ نی ما چاراں کہ پہلا گٹار پلے کتا بیتا حماد صاحب ءَ۔ نی جو استے گٹار دستا شتا مئے کرا نشتہ، اگر بگوشاں لطیف صاحب دستا شتا، نی حماد صاحب چے گانا جا؟ بلوچی سوت ما لوٹی۔ لطیف بھائی جنتے ہیں۔ مجھے بولے۔ جرا ویسے گونا۔ من دلا نہ پروشاں تئی دوستی مئے منا، چون کناں مجبوراں من چے کت کناں۔ من دلا نہ پروشاں تئی دوست مئے منا، چون کناں مجبوراں من چے کت کناں۔ ہر کسی گپا مزور من تئیگ باں ضرور، تو دلا زانے ما بس تئی دلبراں۔ ہانی تئی شہرا چہ من دوراں، چکاں تئی چماں ترا رخصت کناں ما سرگراں۔ گم مقاما شراب یل داتا، گم مقاما شراب یل داتا، مدتی بی ما باب یل داتا، دوست یل داتا، قسم یل داتا، دوست یل داتا، یار یل داتا، ما چشی کاروبار یل داتا۔ تو تو یکی ء تئی چیگا، تو تو یکی ء تئی چیگا، تئی ڈولے ما ہزار یل داتا، دوست یل داتا، یار یل داتا۔ اے دل نہ سگی، اے دل نہ سگی، اے دل نہ سگی ہانی، اے دل نہ سگی، اے دل نہ سگی ہانی تئی دوریا، چیا نہ زانے دل ء مجبوریا، تو چیا نہ زانے منی مجبوریا۔ واہ۔ تو روے دیر کنے نیائے، تئی انتظار کناں بلکہ تو بیائے۔ اے وڑ نہ بوتگ تو گوں من چو ساریا، دل درد کنت ماہ گل بے تواریا۔ زندا تو مارا کشتا ہمے ورناہائیا، دنیا چے چے بگشاں چے کت پلانیا۔ دزگوار گوش پر کویا تئی دل منا چے شو۔ افسوس کنے تو، افسوس کنے تو، روچے نہ روچے آ۔ افسوس کنے تو، دل پروش بئے تو، دل پروش بئے تو، منی جندے کڈکیا پورا نہ بئے تو۔ تئی محبت پہ زر و کلدارے، مئے گریبانی عشق بیکارے۔ نوں مزاناں ترا میا جتے نئیں، پیسریگی منی آ قسمت نئیں۔ جانے من تئی ہما محبت نئیں، پیسریگی منی آ قسمت نئیں۔ باز زبردست، باز زبردست۔ گلیں چاروکاں، منی طرف ءَ چہ، منی گلیں چاروکاں طرف ءَ چہ تپکی بہ بی۔ باز باز زبردست سوتے جتی۔ گل چاروکاں، شمارا چون لگتا؟ شما منا کامنٹ بکنے، بوشتا اگر شما نے یوٹیوب چہ چارگا تا چو بہترین، اور شمارا کجام سوتے کجام لائن زیادہ اٹریکٹ بیتا اور کجام لائن شمارا زیادہ دوست بیتی، شما آیا بھی کامنٹ کنے تا منا بوشتا۔ نی مئی جست کنگ لوٹاں پرسنلی کہ تئی بلوچی پسندیدہ سوت کجام ہے؟ چو من پہلا بھی ترا گوشتوں، یکے نہیں، چو مطلب منا زیادہ تر بلوچی پہلا من اش نہ کتگوں۔ مطلب اردو سنگنگ کتا، ارجیت سنگھ اش کتا، تو بلوچی جب من اش کنگا لگے تو شعر من چارا کہ مئی وتی بلوچانی کرا شعر باز ہاں۔ بالکل، بالکل۔ گڑا آیانی توکا اتکوں، استاد عارف ءِ گانے ہاں، شاہجان داؤدی ءِ گانے ہاں، تو سینئر ہاں باز۔ آیانی گا اش کنے، آیانی شعرانا گوشے، کوشش کنے، آیانی کہ ما گوشتو نہ کنے، لیکن کوشش کنے کہ بگوشنے کمو باز انچو کنگے۔ باقی بلوچی استاد عارف ءِ منا باز دوست بی، شاہجان ءِ من سنائیں تمہیں گانا۔ دلبر تئی شہرا چہ ما دور رواں، شاہجان ءِ گانا۔ باز منا دوست بی گانا۔ استاد عارف ءِ میں انی کو جتگی دل مست، بدن مست، انار مست، نگاہ مست، ہمیں والا۔ اے بھی وشی سوتے باز، اے بھی دوست بی منا۔ باز بہترین اور باز وشی سرا تو وتی اسٹائل ءَ سانگ سنگ کتا اور جو شن تو میش اپ بنیتا، ای باز خوبصورت آ اور باز وشی سرا، مطلب سافٹلی جو سانگ اش کنگے اور گٹار بھی ہمی پیما تو پلے کنگے، باز خوبصورتی سرا تو سانگ ءَ سرجم کو۔ گل چاروکاں، من چو شمارا گو کہ منا انچو لگے کہ مرچی منا وتی نہیں سیٹ یل دے، کبھی چی میں اسکرین سرا ہمیں دوئی شو کتگاں اور ما لوٹے کہ پیمی ٹیلنٹ جو استی مئے اسکرین ءِ سرا بیتے، ہرچ مردمے شہ پجا بیاراں اور ہرچ مردمے شانی دلبڈی بکناں۔ چیا جب مئے بلوچی ورنا چو ٹیلنٹڈ باں، گڑا مئے وشی سھب ءِ جو مراگشی آ وترا ندار ایتی، آ گوشی کہ مئے اے پیمیں ٹیلنٹ ءَ وتی مراگش ءِ توکا توار بکناں اور اشانی دلبڈی بکناں۔ گل چاروکاں، اشانی دلبڈی شما ہم کت کنتا، اشانی پیجز ہستاں، اشانی ویب سائٹ ہستاں، ہمودا اشانی ٹک ٹاک، شما وتی پیج ءِ نام بوشتا چی، کجا شما اپلوڈ کنتا؟ نامیں پیج منی انسٹاگرام ءَ اور پرسنل اکاؤنٹ ءَ ایشی لطیف میوزک۔ ٹک ٹاک ءَ لطوفی میوزک اور انسٹاگرام ءَ مسٹر لطیف 11۔ ایشاں وتی اکاؤنٹ ءِ نام بھی شمارا گو، شما ادا شت کنتا اور ایشانا پرسنلی ڈی ایم بھی کت کنے، ایشاں گوشت کنتا اور ایشانی اودا دلبڈی بھی بکنتا۔ موشے کہ منی گل چاروک منی گپا زیرنتے اور شما ایشانی دلبڈی بکنے۔ چیا باز وشی سرے جو استی سانگ جنگیاں اور ہمے مئے بلوچی ورنا دیما رواں، مئے راج قوم ءِ نام ءَ برز و بلند کناں۔ چو وشی سرے شمئے گل چاروکانی واسطہ، شمئے واسطہ چونی وشی سوتے ڈیڈیکیٹ کو۔ نی گڑا شمے بھی اگر من بوشا فرض بنیتے، شما بھی بروے اشانی دلبڈی بکنتا، شرے شرے کامنٹ بکنتا اور ما ہما مردمانا گوشا کہ مردمانا ڈیگریڈ کنا، غلط غلط کامنٹ کنا، ہمایانا گوشا جب ای پیمیں وشی ٹیلنٹڈ مردم استی مئے کرا، گڑا شما پلیز اشاں ڈیگریڈ مکنتا، شرے شرے کامنٹ بکنتا، اشانی دلبڈی بکنتا۔ اور دگہ یک گپے ما ٹک ٹاک کے جو استی ٹک ٹاک یوزر، ٹک ٹاکرز ءَ چی منی یک کسانی شکایتی استی، شما جب کانٹینٹ زیرتا کسی، شما آواز زیرتا، پلیز، پلیز، پلیز آئی ءَ را کریڈٹ بدیتا تاکہ آیانی آواز، آیانی پجار گار مہ بیتے اور آیانا بھی خوشی بیتے اور شمے بھی، ضروری نہیں شما جب نہ دیتا کسی ءَ را کریڈٹ، ہمیں سمجھے ہو سکتا ہے کہ مئے ویوز کم کائیں، اے پیمی کوئی سسٹم نیستی۔ شما لازم کسی ءَ را کریڈٹ بدیتا، جب شما ایشی اکاؤنٹ ءَ چی کوئی سانگ چست کنیتا یا سانگ وتی پرسنل اکاؤنٹ ءَ چی اپلوڈ کنیتا، دگرانی آواز زیرتا کانٹینٹ، ضرور آیانا کریڈٹ بدیتا تاکہ آیانی دلبڈی بہ بی۔ شما بھی منی گپ راستے؟ بالکل۔ چی بعضی مردم استے کہ سانگ دزی کنا، وت لپ سنک کنا، کانٹینٹ وغیرہ بنینا، پدا منی مطلب گانے منا باز انچو بیتا، مطلب کہ کریڈٹ نہ داتگے اور گانا مننگا دگرانی چوشی نہ لگے، من چارگے چو خوشی بھی بی کہ کسے یوز کنگے، لیکن ہما سینی نہ کہ چوشی بدایت مینشن بکنے تا۔ مینشن بدایت۔ کم سے کم۔ اور کدی کدی انچو بیتی کہ گانا دگری بینتی اور لائکس دگری زیادہ بیاں، ویوز دگری۔ منی نہ انچو بیتا، بلکہ من مرسا ویڈیو ہی رہتا کہ منی سرا۔ من وت چارتا کندتا مشتا اے چی سین۔ ایشی جو سانگ بیتا جو ایشی پلے کتا، ایشی وتی اکاؤنٹ مان کو، ایشی اکا ویوز و اکا لائکس نہ بیتگاں۔ دگہ ایک کہ ہمیں سانگ وتی اکاؤنٹ چی اپلوڈ کو، آئی باز بیتا۔ پدا چکا برز شتا۔ پدا ما ایشی سرا راہ دا مشتا چہ تی سانگا۔ مردم پٹگا تا، ناما جست کنگا تا کمنٹ سے تو کنا۔ ما چارے نا کمنٹ سیکشن وانے کہ مردم چے گوشگئیں، کئے چے گوشگئیں۔ کافی مردم تا مینشن بھی کنا، کافی انچی مردم ہستن جو مینشن کنا مارا، اور کافی انچی مردم ہیں جو نہ کنا بھی۔ بالکل۔ گلیں چاروکاں، اگر بازیں مردم ٹک ٹاک یوز کنتی اور عموماً ما گوشاں مردم ٹک ٹاک یوز کنتی، چاریتی، فیس بک ءَ بھی، انچیں سوشل سائٹانی سرا اگر شما گندتا کہ اشانی آواز ءِ کوئی ویڈیوز ہستی اور اے ویڈیو ءِ توکا نظر نیاگے، گڑا پلیز اشانا مینشن بکنتا، ہیش ٹیگ یوز بکنتا اور اے ہیش ٹیگ بھی یوز کنتا، کسی کا کانٹینٹ چوری نہ کریں۔ یہ خیال بکنے زیادہ تر۔ حمودی میوزک کر کے ٹک ٹاک ءِ توکا ہستے، مئے انسٹاگرام ءِ توکا بھی ہمے اکاؤنٹ بنی، پدا طرز بینڈ کر کے اودے انسٹاگرام ءِ سرے۔ باقی جو مئے بینڈ ءِ ویڈیوز ہستا نا، منی پرسنل اکاؤنٹ ءِ توکا، ما آئی توکا، ٹک ٹاک ءِ حمودی میوزک، آ دوئیں جاگہ ہستے، انسٹاگرام ءِ توکا بھی، اشی توکا بھی ہستے۔ شری، حماد تو منا وتی کمو فیوچر پلاننگسانی بارو بگو، تو میوزک ءِ توکا دیما روگ لوٹے؟ ہاں، میوزک ءِ توکا دیما برگ لوٹاں۔ آشاں ما وتی قوم ءِ، وتی مردمانی نام ءَ روشن بکناں۔ جیسے باقی مردماناں کتا، خلیل ءَ اور کافی ہستاں جو کنگے آں۔ چو ما بھی دیما بروے۔ ما بازیں جاگہ اللہ شکر ہے کافی ایونٹس، کافی چیزیں کتگے، کافی مردماناں مارا عزت دا۔ بس ایک سلسلہ ہے نا، آگے بڑھنا چاہتا ہوں، میں اور آگے بڑھنا چاہتا ہوں۔ بالکل، بالکل، انشاءاللہ دیما روے تا شما دیمروئی بکناتے۔ تو منا بگوش۔ منی بھی سیم اچ، من سیم درو۔ من ہمے لوٹی کہ مطلب کہ دگہ نام ہے بلوچ قوم اگر مارا اشکنتے تو محبت بکا، مئے گنا سپورٹ بکنتے۔ اے پیم مکاں کہ چا ہرچی وتی قومے فیور وت بھی نا کہ بلوچ قوم اشکنگے، اگر شر کنگے، غلط کنگے تو یہ گونا بھی بھی۔ چہ یہ گونا بے گڑا دلبڈی ملی ہے۔ گڑا یک انسان اگر غلط بھی کنگے نا، گڑا اترا شر کنگے کوشش کنتے۔ بالکل۔ اگر ما غلط کنگے تو مارا بگو تو ادا غلط کو، بالکل، صحیح بکن۔ بالکل۔ یہ ڈیگریڈ مکا انسان کہ برا بھی لگی رایا۔ بالکل۔ انی تو خیر میں تو شی سین نیست، رایا رویں مردم ملنتے، انچی کافی ٹائم انچو سین بیتا۔ تو منی نا ایک سین انچی بیت، ما یک روچے انگا نا دو سہ روچ بھی من گڑا اے بھی فنی کمو واقعے من شتو بریانی گرگا۔ تو من اوشتاتگوں یک انچو فینی بیتا اتک منی کرا، من اوشتاتگوں تو بریانی زیرگا تو۔ من اشی تو بریانی گرگا تو سنگر ہے، نی من یہ چے کو مگو سنگر نان نہ ورنتی۔ نی مردم نے کانسیپٹ بنینتا کہ مطلب اے اشی اے کت نہ کاں، اے روڈا ترکت نہ کاں۔ اے کت نہ کاں، ہوٹل نندگ کت نہ کاں، حالانکہ منی اے جو سنگتاں نا، ما شپے 2:30 بجے، 3 بجے ہوٹل نشتگی، مطلب سیفلی تو نشتگی، سنگتاں گوں نشتگوں ہمودا۔ تو مطلب انچیں انچیں سین بھی کدی کبھار مردم گندا، اڑے اے ہما اے نشتا ہوا، اے گانا جنگے، اے ہمیشی گانا جنتی۔ من چیزا گوشم، یار، ما زاناں انسان نہیں۔ انچوش بیت نا، ما یک ایونٹ یے شتے، اودا مئے کچھ فرینڈز اتکا نا، ما پرفارم کتے، ایونٹ باز وش شو۔ پر شپے ٹائم من سنگت ہمیں ملے، گوشی، من یقین نہ بگر شپا تو شما منی گنا نشتا بیتگے۔ فرسٹ ٹائم نشتا بیت میں نا۔ اچھا۔ گڑا دومی چے ایونٹ بیت میں پرفارم کتے بس۔ ہاں، شی من دل کی یقین نہ بیگا تو صبح سر میں۔ شی ہما منی کشا نندتا۔ شی ہما مردم جو میں کشا نندا۔ پرفارم انچو کتا بیتگے، گوشی چو ماشاءاللہ باز وش بیتا۔ انچو شی کافی جگہ کافی مردم۔ نام عبدالقادر۔ بالکل۔ انچو بیتے نا کہ مردمارا یک پلیٹ فارمی رسیتے، یک نامی رسیتے، گڑا آ وتارا ایکدم الگ سمجھیتے کہ بس منا، منا، بلے مشے اے پیم بیگ نہ لوٹی، ایٹیٹیوڈ۔ مئی تو کوئی چیز نہیں، حالانکہ یک مردم استے سنجے نامے گے، مئی وتی بینڈا جب کا جب شروع ہوا کائے گا بیتا تو یہ منی کسانی سسٹر ہے، مطلب اسکول ونی نا ٹیچر ہے اودا سنجے نا۔ تو یہ گوشتا بیتا کہ تی بیاتت کا ایٹیٹیوڈ استے انگو آنگو گڑا اتکا بیتا جب منی نا ملتا نا، من گوشتی کہ منا نہ لگی کہ شمت کا ایٹیٹیوڈ، من ما ہمیں سوچتا کہ شمت کا ایٹیٹیوڈ باز بھی، لیکن تو انچو ملت کہ کلم کسانی سنگت ایشی نہ ملت، ایشی ہمیں گوشتی۔ اگر میں گوشاں اے چیز میں بلوچ راج قوم ات کنی، ایٹیٹیوڈ ہما بکنتے جو کدی ختم نہ بھی۔ بالکل، بالکل۔ انسان ایسا نہ لگے تو چے انسان فنا ہونے والی چیز ہے نا، ختم بھی انسان۔ بالکل۔ مئے مراگش باز وش ہو اور مئے مراگش ہلاس بیگ ءِ وہد اتکا۔ نوں ما گوشاں کہ انچو مئے مراگش ہلاس بہ بی، آئی ءَ چہ پہلے شمئے یک سوتے بہ بی، شمئے دوئینانی ہور، پدا وتی مراگش ہلاس کنیں۔ یہ مئے برات ءِ سانگ ہے جو مشہور بیتا ریسنٹلی، شفیع خلیل۔ تیرے ماتھے پہ بندیا ہے۔ تیرے ماتھے پہ بندیا، تیری آنکھوں میں کاجل ہے تمنا ہمیں، تمہیں خود ہم سجائیں۔ دیوانہ ہوا، مستانہ ہوا، تیری چاہت میں کتنا فسانہ ہوا، تیرے آنے کی خوشبو، تیرے جانے کا منظر، تجھے ملنا پڑے گا اب زمانہ ہوا۔ صدائیں سنو، جفائیں سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ تمنا ہمیں ہے تمہیں دلہن بنائیں، تیرے ہاتھوں پہ مہندی اپنے نام کی سجائیں، تیری لے لے بلائیں، تیرے صدقے اتاریں، ہے تمنا ہمیں تمہیں خود ہم سجائیں۔ نہیں مشکل وفا، ذرا دیکھو یہاں، تیری آنکھوں میں بستا ہے میرا جہاں۔ کبھی سن تو ذرا جو میں کہہ نہ سکا، میری دنیا تم ہی تھے، تم ہی آسرا۔ دعائیں سنو، جفائیں سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ وہ اتنے حسین چہرے ملے، تم نہیں ملے، اتنے حسین چہرے ملے، تم نہیں ملے۔ کچھ تو تمہارے جیسے ملے، تم نہیں ملے۔ بارش فضا تمہاری، پسندیدہ چائے بھی، ملنے کے سب اشارے ملے، تم نہیں ملے، تم نہیں ملے۔ باز زبردست، باز زبردست۔ گل چاروکاں، ما ہمیچو تعریف بکناں، ہمیچو کمی، اور ما لوٹاں کہ شما بگوشیت کہ شمارا چون لگتا مرچی کہ مئے مراگش توکے گیسٹ اور اشانی سوت اور مئے جو استی، اگر مئے اشانی پرانے کہانی، مئے مزاحیہ جو سیگمنٹ شتا، شمارا چون لگتا، شما کامنٹ بکنے، مارا گوشے۔ نی مئے مراگش وہد بوتا ہلاس۔ باز باز منتوار شمے دوئینانی، شما دوئیں اتکے مئے مراگش اتکے، وتی قیمتی وہد مارا دات اور ہما مردمانی شما نام گپتگاں، آیانی گما وش، شما وش بباتے، خوش بباتے۔ بازیں نیکی خواہشات، نیکی تمنا شمے دوئینانی واسطہ اور شمے پوری ٹیم واسطہ۔ باز باز منتوار۔ گل چاروکاں، مئے مراگش وہد بوتا ہلاس اور چونی زبردست اور بہترین مراگش مئے مرچی بیتا، مئے ہر مراگش وش روتی۔ گل چاروکاں، مئے اے چے گوشنتی مراگش باز وش رواں، جب بلوچی ورنا، ٹیلنٹڈ ورنا مئے مراگش توکا کاینتی اور آ وتی ٹیلنٹ شو کناں اور ما آیانی دلبڈی کنی اور ما اے لوٹاں کہ شما ہم منی وشی وشی گل چاروکاں ما آیانی دلبڈی بکناں اور ہمے جو استی ورنا دیما رواں، دیمروئی کناں، مئے بلوچ راج قوم نام برز و بلند کناں انشاءاللہ۔ نوں گل چاروکاں، شمارا دیگی وتی ہوسٹارا اجازت، انچ ما دعاؤں وتی مراگش اسٹارٹ کن، چہ دعاؤں وتی مراگش ہم ہلاس کنی۔ وش بباتے، خوش بات، شگرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔